ماشاءاللہ ݙیکھ ولا روانہ تھئے ونڄے بازار والی سائیڈ دو۔ اے جوان ݙیکھ ݙو کٹھے ہن پئے۔ اتھاں ہی ویسے ایں تے کھڑا رکھ پویا، لو you تھی ونڄے، کالا یار اڳے ٻیٹھے۔ اے ماشاءاللہ، ماشاءاللہ، 240 کھڑے۔ او نہیں، سوری، 135، 135۔ اے بالکل ایویں ہئی، اوں ٹائم کوں زنگ گھلی پئی ہئی۔ اے پانا ݙٹھے نہیں، اے پانے۔ اڄ تاں ماشاءاللہ سارا رنگ تھیا کھڑے۔ ہݨ کنڈیشن، او میں تصویر سکرین تے لیساں سہی، لیکن پر وعدہ نہ کرݨا، کیوں کوشش کریساں انشاءاللہ میں تہاکوں سکرین تے ویڈیو تصویر لا کے ݙے ݙیساں۔ باقی ماشاءاللہ اتھوں لک آؤ جلوں، کیوں کھڑ ڳئے بھائی؟ منجی تھاؤ کٹ گھنیا یار۔ باقی ڄلدے پئے ہوں نہیں تے۔ اڄ تے اتھوں ساریاں دکاناں بند ہن کیونکہ 10 محرم ہے، 10 محرم کوں لوک چھٹی کریندن اتھوں والے بہت سارے۔ تے انشاءاللہ ڄلدے پئے ہیں۔ تے باقی آؤ دا ماحول ونڄ کے انشاءاللہ تہاکوں شیئر کرویندے ہیں۔ اے ماشاءاللہ فیکٹری بند ہے، فیکٹری دا لاک تالا لڳا ہے، اݙو تالا لڳا کھڑے، اݙو وی تالا لڳا کھڑے۔ اے تہاکوں چیک کرواؤں۔ ماشاءاللہ۔ اے کیونکہ گݙی کوئی اندروں انٹر نہ تھی سڳے۔ باقی سارے کیتے تے اݙو کھلا ہے یار، رستہ ہے پیا، خوشی نال بندہ ہک نکل ویندے۔ تے اڄ ساریاں دکاناں بند ہن۔ ماشاءاللہ ساریاں دکاناں اتھوں جاں بند ہن پیاں، مرید چوک جاں جتنیاں ہن، کیونکہ محرم دا احترام کیتا ہویا ہے انہاں نے، تے ساریاں دکاناں بند کیتیاں ہوئیاں ہن۔ کوئی دکان کھلی ہوئی ہے کائنا اتھاں، کوئی وی خاص۔ میرے خیال کوئی کریانہ سٹور کوئی کھلیا پیا تے کھلیا پیا، باقی ساریاں دکاناں بند ہن پیاں جتنیاں ہن۔ تے سبزی والے وی ٻیٹھے ہن کوئی ہلکے ݙاڈھے۔ باقی انشاءاللہ بازار والی سائیڈ تے ڄلدے پئے، اتھوں ویو چیک کرݨے پئے۔ دکاناں کھلیاں ہوئیاں ہن تے ہن، لیکن زیادہ کائنی کھلیاں ہوئیاں۔ زیادہ بس کریانہ سٹور تے کوئی سبزی مبزی ضروریات دیاں چیزاں، باقی ساریاں ہی دکاناں بند ہن پیاں۔ ماشاءاللہ مین بازار تکر بند ہے، کیونکہ گرمی اتنی، گرمی دی شدت ہے، 100 توں زیادہ ہے۔ اندر تک کتنا زیادہ ہویا ہے، چار بندے ہیں، ترے بندے ہیں بلکہ اساں، کیونکہ مین بازار وی او وی بند ہے پیا، جتھاں ویندے پئے ہیں اساں، سارا او بازار بند ہے۔ اس چکر لا کے تے انشاءاللہ جلدی واپسی کر آساں۔ ماشاءاللہ، اے تے سارے بازار پورا بند ہے پیا، کتھائیں کائنی کھلا ہے کوئی چیز وی۔ میرا خیال تے ایویں آہدے، ان تے تھڈا کیوں کھاندے پئے اتنا؟ بھائی تھائیں کتھائیں پیچ تے کتھائیں چھاں تے ریسٹ کرو 2 منٹ، ساہ کڈھوں، ساہ توں بعد انشاءاللہ اڳتے ڄلدے پئے ہیں، کیونکہ پورا بازار دا بازار بند ہے پیا، کھلا ہے کائنا۔ سبزی پچھاں گھنسوں، سارے اپݨے گراں ہے نا۔ سبزی پچھ تے گھنسوں۔ ہیں؟ ہیں؟ اڄ چاول پکاؤں۔ کس ہے؟ ساریاں دکاناں اتھاں جتنیاں ہن بند ہن پیاں، کوئی دکان کھلی ہوئی کائنی۔ واپسی کرو۔ دکاناں بند ہن، اے وی بند ہن پیاں، کوئی کھلی ہوئی کائنی اتھاں۔